والصلاة والسلام على أشرف المرسلين في إطار منتدى الذاكرة الذي تنظم جريدة المجاهد وجمعية مشعل الشهيد كل أربعاء، وعشية ذكرى 60 لتفجيرات نووية برقان. أردنا أن ننظم هذه الندوة أو هذا الفورум تحت عنوان تفجيرات نووية برقان جريمة ضد الإنسانية، ويسعدنا كثيرا أن نستضيف الأستاذة فاطمة زهرة بن براهم، أستاذة حقوقية وباحثة في هذا المجال. وطبعا كما جرت العادة قبل أن نبدأ ننصت وإياكم إلى فاتحة الكتاب ترحما على أرواح شهدائنا الأبرار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. والآن نستمع النشيد الوطني. إذن مرحبا بكم جميعا من إطارات، من مجاهدين، إعلاميين، إخوة المتعودين على منتدى الذاكرة. طبعا في إطار برنامج الأسبوع الثقافي والتاريخي في طبعته 20 الذي انطلق مساء أمس بقصر الثقافة مفدي زكريا، والذي سيتواصل إلى غاية 20 فبراير. وطبعا البرنامج اليوم المحطة الثانية بعد محطة قصر الثقافة بالأمس، ويوم غد سنكون إن شاء الله في ولاية مستغانم بتنظيم ندوة تحت عنوان مساهمة الإذاعات المحلية في الذاكرة الوطنية، وأخذنا إذاعة مستغانم نموذجا، واللي راح تكون بمناسبة اليوم العالمي للإذاعة، وتكون تكريما للإعلامي الفقيد محمد الحبيب حشلاف رحمه الله. ويوم الجمعة نكون بمقبرة شراربة بالتنسيق مع الكشافة الإسلامية الجزائرية ومحافظة الغابات لانطلاق عملية مناسبة يوم الشهيد، غرس شجرة لكل شهيد. والانطلاقة الرمزية ستكون بمقبرة شهداء للجزائر العاصمة بمشاركة طبعا تحت إشراف اللجنة الولائية للاحتفال بالأيام والأعياد الوطنية. ويوم السبت هناك سباق اليوم الوطني الشهيد التي ستحتضن هذه السنة ولاية بشار وبضبط منطقة تاغيت. ويوم الأحد
تعرفوا كلنا بأن من العادة نحتفل باليوم الوطني للشهيد. هذه السنة حبينا باش تكون وقفة عرفان لشهدائنا بالمهجر، والتي ستكون بدار الشباب علي خوجة ببلدية سيدي موسى. ربما لماذا سيدي موسى؟ لأن هي التي ستحتضن الاحتفالات الرسمية لولاية الجزائر هذه السنة. يوم الأحد يوم الاثنين إن شاء الله نكونوا في ولاية بسة بتنظيم محاضرة تحت عنوان شهداء رموز بلا قبور، الشهيد الرمز العربي التبسي نموذجا، واللي راح ينشطها سي عبد المجيد شيخي المدير العام للأرشيف الوطني. على أن نحتفل إن شاء الله يوم 18 فبراير في ولاية سوق هراس الحدودية، وين راح ننظم وقفة عرفان لشهداء السيلان. وانتم تعرفوا العدد الكبير من الشهداء الذين استشهدوا من مختلف الولايات في منطقة سوق هراس. ويوم 19 إن شاء الله سنة الأربعاء القادم في مثل هذا اليوم ومثل هذه الساعة ستكون لنا وقفة عرفان وتقدير لمربيين ومربيات أبناء وبنات شهداء. وهذه سنة حميدة في كل سنة نديروها بمناسبة اليوم الوطني للشهيد، وسيكون تكريمات رمزية بالمناسبة وتقديم المسار النضالي لأبناء الشهداء من نقدر نقول من المراكز التربية والتعليم إلى غاية 18 فبراير، وهو إعلان تأسيس اليوم الوطني للشهيد. وسيختتم الأسبوع إن شاء الله في ولاية سعيدة بتنظيم لقاء تكريمي على شرف كبار المعطوبين تحت عنوان وقفة عرفان لشهداء على قيد الحياة، اللي راح تكون في ولاية بسة يوم ولاية سعيدة يوم 20 فبراير. هذا البرنامج باختصار اللي راح يكون بالمناسبة هذا الأسبوع اللي كما قلت انطلق بالأمس في قصر الثقافة مهدي زكريا. ويشرفنا كثيرا أن تكون المحطة الثانية عشية ذكرى 60 لتفجيرات نووية برقان مع الأستاذة فاطمة الزهراء بن مراهم، واللي مسبقا إن شاء الله سنعلن في الختام سنعلن على تأسيس هيئة وطنية للحماية والتحسيس والدفاع على ضحايا التفجيرات النووية سواء في رقان أو في كل مناطق. وهذه الهيئة إن شاء الله اللي سترأسها أختنا فاطمة زهراء بن مراهم، لأنها من خلال تجربتها من خلال العمل اللي قامت به في الجزائر، نقول خارج الجزائر وفي الجزائر، لأن الشيء اللي يهمنا خارج الجزائر أكثر من الجزائر. إن شاء الله هذه الهيئة تكون مفتوحة بالدرجة الأولى للناشطين، وخاصة بالنسبة للإعلاميين الذين لهم رسالة قوية وهما دائما اللي يتابعوا هذه الملفات. فمرة أخرى تحية احترام وتقدير إلى أختنا الأستاذة فاطمة الزهراء بن مراهم، وتفضل مشكورة بهذا اللقاء. شكرا محمد على هذا اللقاء اللي ولفتنا به، واللي كل الشعب الجزائري ينتظر كل أربعاء باش يعرف الأشياء الجديدة على تاريخ الجزائر. بدوري الآن je voudrais présenter un grand hommage à une très grande dame qui est parmi nous. Il s'agit de Madame Sylvie Thénault, qui est directrice du Centre national du CNRS français et qui a beaucoup travaillé sur l'Algérie et l'histoire de l'Algérie coloniale. À son actif, un livre de recherche extrêmement important, c'est l'histoire de la justice algérienne, où elle a évoqué à plus d'un titre ce qui s'était passé à partir des pouvoirs spéciaux, à partir des juridictions d'exception, les gens qui avaient initié les procès, ceux qui avaient défendu les procès, les grands textes que nous ne connaissions pas et qui, de par sa fonction, nous sont parvenus. J'avoue franchement que je suis une très grande fan de cette dame. Je ne considère pas seulement comme une chercheuse, je la considère comme une sœur et une sœur de tout le peuple algérien. Encore une fois, merci Sylvie. C'était vraiment inattendu,
mais ta présence parmi nous a rehaussé terriblement cette rencontre. Merci encore une fois. Elle sera obligée de nous quitter donc dans un petit moment. Je vais vous demander de l'excuser à ma place, mais nous resterons en contact et j'espère qu'avec Mohamed, un jour, vous serez à cette place pour nous donner une très belle conférence sur l'histoire de la justice algérienne. Merci Sylvie. Je voudrais remercier une autre personne qui est parmi nous. Elle est très jolie, elle est magnifique. Vous ne savez pas une chose, c'est qu'elle est non-voyante. Et c'est une personne qui nous aime beaucoup et que nous aimons beaucoup. Nhabbouk Badara. Il s'agit de Badara. Badara, اليوم أبات أن توقف تأتي إلينا مع أبيها وأمها للحضور على هذه المناسبة. Elle offre une fleur à Sylvie. Merci, merci. Une fleur, elle nous offre une fleur. Vous n'avez pas à vous excuser. Vous êtes une fleur. Et merci pour ce joli cadeau. Barakallahu fik. Merci. Et يسلمك يعني. بارك الله فيك. شكرا شكرا. وانت هديتي لنا هذه البنت الشجاعه الجميله المهذبه. بارك الله فيك. واليوم اصبحت اختها الكبيره. بارك الله فيكم. شكرا شكرا. يسلمك ويعيشك. Nous allons aborder aujourd'hui un thème qui est extrêmement important. Je vais parler en français tant que Sylvie est là. Et après, quand elle partira, nous allons nous remettre à la langue arabe. Et je voudrais que Sylvie prenne acte de ce que je vais dire, parce que nous en avons discuté tout à l'heure. Et je crois que ce sera pour moi un nouveau sujet, un nouveau combat. Demain, à 7h04, nous allons fêter un autre anniversaire. Il y a le premier anniversaire qui est malheureux, c'est celui de l'explosion atomique qui a eu lieu sur notre territoire innocent, sur des populations innocentes et qui ne connaissaient rien de ce programme machiavélique pour nous, mais très enrichissant pour la France puisqu'elle faisait passer la France dans le club atomique, le club nucléaire, et donc elle hissait la France à un rang de puissance nucléaire. Les victimes, ce sont les Algériens. Nous allons en parler dans ce moment, mais je voudrais vous rappeler ou vous informer que demain, à 7h04, la loi qui maintenait le secret défense pour 60 ans sera expirée. Donc à partir de demain, à 7h04, si on tient à respecter la loi, à partir de demain, nous serons en droit de demander nos archives militaires et le lever du secret défense sur un dossier qui n'a pas encore donné tous ses secrets. Cela ne veut pas dire que la mission est aisée. Non. La mission est difficile parce que, effectivement, nous parlions tout à l'heure avec Sylvie, entre la loi et son application stricte et ce qui s'est passé par la suite, vu les circonstances historiques, il y a beaucoup de choses qui se sont passées. Entre autres, le président français Nicolas Sarkozy a rendu par un texte de loi incommunicables les archives concernant les essais nucléaires. C'est une grosse question, Sylvie, une très grosse question, qu'il va falloir résoudre. Doit-on éliminer le premier texte qui parlait de la durée du secret défense et le remplacer par une autre décision, ou alors doit-on considérer que la décision prise par M. Sarkozy est illégale et illégitime? Et donc sur le plan international, cela peut nous ouvrir des horizons pour des réclamations nouvelles. Nous n'en sommes pas là. Ce que nous pouvons dire aujourd'hui, c'est qu'effectivement, à partir de demain, l'expiration du délai
de conservation de ces archives secrètes, les secrètes sous le sceau de secret défense, sera levé. L'avenir nous dira ce que nous allons faire et comment nous allons procéder. Revenons aujourd'hui à notre thème qui est l'explosion atomique. Avant que nous ne parlions d'explosion atomique, c'est-à-dire avant 2014, on parlait tout simplement d'expérience atomique. Le mot expérience trouve toute sa plénitude dans un texte que nous connaissons tous. C'est les accords bilatéraux des accords d'Évian. Dans les accords d'Évian, l'Algérie avait consenti à céder pour une période de 5 ans une partie du Sahara pour que la France continue à faire son programme scientifique, ses expériences scientifiques. Mais à aucun moment le mot nucléaire n'est paru dans le texte bilatéral, les accords bilatéraux des accords d'Évian. Donc pour l'Algérie, il fallait accepter dans ces accords que la France maintienne ses équipements pour des expériences scientifiques en Algérie de 62 jusqu'à 66. Et toute cette région était pratiquement interdite aux Algériens. Elle était maintenue, protégée par les militaires français et aucun accès aux Algériens n'était permis. Lorsqu'on parle d'expérience scientifique, on est loin d'imaginer que l'expérience des essais nucléaires s'est faite en France et que l'Algérie devait abriter des explosions atomiques. La question est de savoir si les Algériens savaient qu'il allait y avoir des explosions atomiques sur une terre algérienne. Auraient-ils accepté de signer cette clause? Je ne sais pas. Le temps est passé et nous ne pouvons pas en parler aujourd'hui parce que tous les acteurs sont pratiquement morts d'un côté ou d'un autre. Mais ce qui est important de savoir, c'est qu'ont-ils fait de ce Sahara? Eh bien, si les explosions ont commencé à partir de 1960, il faut bien comprendre que bien avant, déjà en 56-57, les premiers travaux avaient été engagés sur cette terre qui était un département français pour préparer la venue de cette bombe atomique qui allait exploser donc en Algérie. Donc les travaux de préparation du terrain en Algérie correspondent à peu près à au moins 5 années avant l'explosion. Ces 5 années avaient été utilisées en France. Pourquoi? C'était pour préparer cette bombe qui a été préparée initialement par des scientifiques. Donc le but était un but de connaissance, un but scientifique. Mais ce n'est que lorsque Félix Gaillard a décidé de la date et du lieu de l'explosion atomique qu'en réalité l'aspect militaire est intervenu. Ce que je veux dire, c'est que les militaires ne sont intervenus dans la fabrication scientifique de cette bombe atomique que vers la fin, au moment où tout avait été fait et qu'il fallait à ce moment-là faire exploser la bombe. C'est vrai que cette explosion ne pouvait pas être remise à des scientifiques simples ou des simples citoyens. Il fallait quelque chose d'officiel et d'important. Et c'est pour ça que déjà en 1958, avec le retour de Gaulle, l'idée de faire exploser une bombe en Algérie se faisait ressentir de plus en plus. Je voudrais m'arrêter à une autre date, c'est celle de 1959. En 1959, comme il y avait trois pays qui avaient déjà la bombe atomique, qui étaient des puissances nucléaires, c'était l'Angleterre, l'URSS et les États-Unis, il fallait avoir au moins l'accord de ces 3 pays pour pouvoir faire cette expérience, je dis toujours entre guillemets, en Algérie. Et là, la France avait diligenté un certain Jules Moche qui devait plaider devant l'ONU pour dire laissez-nous faire concrétiser notre expérience en Algérie. Alors Jules Moche, quand il plaide, il dit nous voulons faire une expérience atomique sur un territoire d'outre-mer, donc le territoire algérien, comme je vous l'ai dit, qui était considéré comme un des départements français, mais il avait précisé que sur cette terre, il n'y avait aucune forme de vie humaine ou animale. Les discours de ce monsieur sont encore là.
vous allez sur INA, vous mettez donc votre recherche et vous allez l'entendre plaider cette cause. Donc c'est comme ça qu'ils ont réussi à berner les pays détenteurs de la bombe atomique et à leur arracher un accord pour pouvoir accéder à leur club atomique. Nous, chercheurs, comme la recherche en histoire a besoin évidemment de juristes également, parce que tout est loi dans ce monde. Le fait d'acheter un pain chez votre épicier, chez votre boulanger, vous faites un acte de commerce. Vous donnez de l'argent pour avoir quelque chose. Donc, tout est droit. On ne sort pas du droit parce que le droit, c'est la règle normative des relations humaines, politiques, etc. Humaines entre les humains, politiques entre les pays. Donc, plus tard, nous avons retrouvé ce document qui est classé secret défense, mais que nous avons eu quand même grâce à nos relations. Il s'agit de la genèse de l'organisation et des expérimentations au Sahara. Ce document a été classé secret, il a été divulgué en 2005, n'est-ce pas Sylvie? Ah non, d'accord. Alors en 2005, lorsque nous avons commencé à faire une pression, parce que l'histoire des explosions atomiques en Algérie n'était pas du tout connue en Algérie. On ne savait rien de cette situation. On ne savait pas ce qui s'était passé. C'est une zone qui était pratiquement abandonnée à elle-même. Les gens pouvaient rentrer, ramasser des débris, ramasser des morceaux de fer, ramasser des portes, ramasser n'importe quoi. Et ils ont vécu des années avec les radiations. En 2005, ça j'ouvre une petite parenthèse pour vous dire comment moi j'ai pu accéder à ce dossier. En 2005, nous avons fait une conférence à l'université d'Alger et c'était avec Mohamed justement où on a parlé des crimes contre l'humanité. Quelques jours avant cela, j'avais rencontré, j'étais avec mon jardinier donc dans ma cour et nous étions en train de tailler des rosiers, Ahmed Abdelkader. Qui a été interrogé plusieurs fois par la suite et qui a donné ses témoignages. Et en coupant nos rosiers, j'étais toujours avec lui parce que je suis une grande passionnée de jardinage, nous discutions à bâton rompu. Et il m'a expliqué, il m'a dit, quand j'étais jeune à Staweli, j'avais à peine 19 ans, je me trouvais à tel endroit, il était à peu près midi, il faisait très chaud, c'était l'été, et puis des camions militaires sont venus, on nous a ramassés et on nous a emmenés vers le Sahara pour mettre des canalisations, etc. Et moi, je pensais qu'il divaguait. J'ai dit, mais Mohamed, la bombe atomique, pour fabriquer, pour vous intéresser à la bombe atomique, c'est pas possible. On n'a pas de bombe atomique en Algérie. Il m'a dit, si, j'ai travaillé et je peux vous ramener le document qu'on m'a donné quand je suis sortie 3 mois après. À partir de là, j'ai commencé à me poser la question. Et en 2005, lorsque nous avons fait donc cette conférence, on a dit on ne sait rien de notre pays, absolument rien. Nous n'avons aucun document, on ne sait rien. Et donc, il faut lier la question des archives avec la question de la connaissance des faits historiques et militaires qui sont déroulés en Algérie. Et c'est à partir de là que nous avons commencé à faire énormément de bruit sur ces questions. Et donc, en 2005, il y a eu ce document qui est apparu donc, en France. Et nos amis, que je remercie énormément, et avec lesquels nous travaillons, nous avons d'excellentes relations, m'ont fait parvenir ce document. Et donc, dans ce document, nous avons eu des vérités en les recoupant, par exemple, avec les déclarations de Jules Moche. Jules Moche dit, au nom de l'État français, qu'il n'y avait aucune forme humaine, de vie humaine ou animale, mais dans ce document, on me dit qu'il y avait 400 000 Algériens dans la région. Donc ce document, n'est-ce pas, qui est un document officiel, me raconte que sur cette zone, il y avait 400 000 Algériens. Les 400 000 Algériens sont sur place. Et ils sont jusqu'à présent sur place. Mais il y a eu également des milliers de Français. Au revoir Sylvie et merci pour votre présence. Je vous en prie. Et donc, il y avait, sur les 400 000 Algériens qui étaient des sédentaires, il y avait d'autres personnes. كانوا ناس آخرين. 40,000 جزائري هو العدد اللي كانوا أحصاوه الفرنسيين ويعترفوا به في التقرير السري هذا، لأن هذا تقرير سري إلى يومنا يعني حطوه
ندموا عليه تم هما غير حطوه حنا لقفناه من خلال يعني الناس كيما سيلفي اكسيتيرا اللي كانوا يتعاملوا معنا في هذا البحوث لان ما يعطيوناش الوثائق. دونك هنايا نقدروا نقولوا باللي هذا جول موش كان قام بجريمه كبيره وهو لو مانسونج بوليتيك، كذبه سياسيه محضه من اجل التفجيرات النوويه في الجزائر. هذا الملف يعطي لنا بدقه الصور الحقائق على هذا الملف. سي فري كي سي بروبليم دوسي تري تكنيك. بعد هذا وفي سنه 2014 فرنسا بدات تدير ما يسمى بلا ديكلاسيفيكاسيون دو سيغتان دوكيومون، مش tous les documents certains documents. وفي 2014 كانوا طلبوا منا باش نروح لفرنسا للبرلمان الفرنسي نلقي محاضره على ما هو موجود في الجزائر. ورحت ودرت محاضره على التفجيرات النوويه، لان كنت تكلمت على التفجيرات، ما قلت ما كاش تجربات في فرنسا، وهنا كانت التفجيرات النوويه دونك لا بارتي براتيك دو ليكسبلوزيون اتوميك. وطلبت عندي عده طلبات راهي موجوده في انترنت، كل المحاضره نتاعي راهي موجوده في انترنت، جو نان بارلو با. حبيت نقول لكم اللي كانت واحد الامور صارت في البرلمان الفرنسي. انا كنت مبرمجه للمساء، فاذا به كي وصلت حطوني في المنصه هكذا، حطوا معايا رئيس لا كوا روج اوروبيان وحطوني انا معاه. قال لي فوزالي انترفينير جوست ابري لوفيرتور. قلت له انا نعرف عندهم النظام، قلت له يا ودي مي موا جو سوي بور لابريميدي. قال لي نو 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 سي كوم سا. ما عرفتش، قلت معليش، ولكن انا ما كنتش فاهمه باللي المحاضره اللي درتها في البرلمان كان فرانسوا اولاند يتبع فيها من المكتب ديالو مباشره، وكان لاول مره فهم ما هي طلبات الجزائر ولا الشعب الجزائري في هذه النقطه. كانوا تما وزراء فرنسيين تاع الدفاع، سواء لي زانسيان اللي كانوا ضد القنبله ولا الفرنسيين ولا يعني لي مينيستر. لفت الانتباه نتاعي وزير الدفاع الانجليزي. كل المحاضره وانا نتكلم وانا نعطي في الارقام وانا نعطي في المواقع وانا نتكلم من الناحيه القانونيه الداخليه الدوليه اكسترا، الرجل حط يديه هكذا، راسه هكذا، وحط يديه هكذا، ما فتش عينيه. il était juste en face de moi donc je l'ai vu. لما كملت المحاضره وقف وصفق عليا، ما فهمتش. jusque là quand on est passionné par son dossier on se rend pas compte, on fait une analyse par la suite. وقت الفطور كي تلاقينا قال لي عمري ما كنت نظن اللي صرا هذا الشيء في الشعب الجزائري. الملاحظه الثانيه هي في القاعه كانوا بعد لي جوديو كريستيانيس على بالكم بهم هذوك تحت شقلاله، غير كملت كلهم السؤال نتاعهم يصب في لي زاكور ديفيان. وي مي vous avez accepté les accords d'Évian على شقين. vous avez accepté les accords d'Évian et vous avez accepté qu'il y ait des explosions atomiques. اليوم ما عندكمش كلمه. وجبناهم قلنا لهم حنايا on a accepté des expériences scientifiques et non pas des explosions atomiques. نتوما اللي خدعتونا درتوا des expériences atomiques في منطقه ما عندناش حنايا الحق باش ندخلوا ليها. النقطه الثانيه قالوا لي vous avez accepté حتى ل 66. قلت oui on a accepté c'est les termes de l'accord. قلت له بصح انتم بديتوا تبني في 56 في الجزائر، درتوا محطه تاع الطياره، درتوا دي ستاسيون تاع البنزين، درتوا دي باتيمون، درتوا دي بونكير، درتوا هادو كامل من 56 وانتم تبنيوا حتى ل 1960. دونك هادو بنايات راهي باينه، الصور اللي عطيتوهم لنا كلهم متبين هاد البنايات. واش طلبتوا منا؟ طلبتوا منا 5 سنوات pour faire le démantèlement، ما تنساوش le démantèlement des installations، يعني تفكيك الهياكل اللي كانت موجوده. احنا بالنسبه لنا ديروا تجارب علميه وتنحيوا الماتيريال تاعكم، اي سي كوم سا كو نحاو الشيء اللي حبوا وخرجوه على لو بور دوران، وما قدرناش نعرفوا واش داو واش ما داوش حتى كي يروحوا لبلادهم وبداو التسربات خلاونا نعرفوا واش داو ولماذا داو هذاك الشيء. دونك les explosions atomiques c'est quelque chose de très grave, de très très grave.
بدات هذه التفجيره النوويه على 7:04. حبيت نقول لكم كيفاش صراو. هنا سي بون دو سافوار كومون سا سي باسي. هما كانوا جايبين دايرين لو بوين زيرو. لو بوين زيرو هذا كان تقريبا 70 كيلومتر على المنطقه اللي كان فيها الحيويه الجزائريين على كونسنتراسيون. والاخ راه موجود معايا هنايا ويعرف المنطقه احسن منك، وكان هي زرتها عده مرات ووقفت على هذه الحقائق. ولكن هما ils étaient à peu près à une vingtaine de kilomètres. هو يقول لك 70 كيلومتر وإحنا متأكدين إن ما كاش 70 كيلومتر. ما بين لو بوين زيرو ورقان يا 2 كيلومتر فقط. donc ils ont mis un zéro en plus. هما جابوا الصحفيين الفرنسيين. هذه كلمة لكم الصحفيين، لأن كي تروحوا وين تروحوا ردوا بالكم وتحطوا رجليكم. Eh bien جابوا une vingtaine de journalistes. زعما pour couvrir l'événement، لأن بالنسبة لهم c'était un événement très important. طلبوا منهم كيقولوا لهم يقعدوا انتاير، سيتادير يقعدوا في القاعه، يديروا يديهم هكذا على عيونهم، يلبسوا النواظر، وكي يسمعوا التفجيره يحطوا راسهم ما بين رجليهم. فوالا لا سامبل بوزيسيون. ما عطاو لهم الا النواظر للصحفيين، وكل الصحفيين اللي كانوا في ذاك الوقت تقريبا كلهم ماتوا بلي كانسير، ديفيرونت فورم دو كانسير. دونك ما قالوا لهمش ils sont venus servir la France كما نقول لهم، mais la France leur a servi la mort. اما الاخرين لي سيانتيفيك كانوا dans des bunkers وتشوفوا الصور comment ça s'est passé. دونك اول مره كي يعملوا هذا التفجير لا بروميير، d'abord ils ont lancé une fusée rouge طلعت في السماء. هذيك لا فوزي روج هي باش تعرف jusqu'où رايح يطلع لو شامبينيون. دونك سيتي ان روبير. une minute بعد ما طلعت هذيك لا فوزي روج ils appuient sur le bouton et la chose explose. واش قالوا الجزائريين؟ قال لهم شوفوا خرجوا من دياركم، غمضوا عينيكم كي تشوفوا هذاك الاشعاع ولا تعطيو. هذا ما كان. مي كالكو جور افون باش نبينوا لهم باللي فعلا داروا التجارب ضد الانسان، راحوا للناس اللي كانوا يخدموا معاهم، عطاو لهم ان بوتي براسلي افيك ان نيميرو، وداروا لهم با ان دوزيمتر، نو داروا لهم ان نيميرو. هنايا للنساء كاين صديقتنا فايزه مقران، سي دوماج elle n'est pas là, elle a fait des documentaires sur ça، تبين لنا باللي النساء هذوك elles avaient كامل ان كوليي حبيله هكذايا ودارين لهم ان نيميرو. سالت فايزه مقران بوركوا لي نيميرو، قلت لها يا فايزه هذا لو نيميرو بالنسبه لنا حنا الى توت سون امبورطونس، لان كنا حبسنا في واحد الرقم 7662 7762. هذا ce n'est pas un matricule, c'est un numéro parmi les femmes. Ils sont arrivés à 7762. كثر هما راحوا كثر، بصح حنايا تحصلنا على هذا اللي خلاته واحد المراه خلاته عندها. دونك بور نو سي ان بارامتر. سا فو دير كو هذاك الوقت صبنا 7762 فام داروهم كفرات للتجارب. اما الرجال كذلك ils avaient des signes باش يعرفوا كيفاش يعني les effets de cette bombe atomique. لأن الحكاية نتاع l'explosion c'est une chose، مي هو نتائج التجارب النووية، التفجيرات النووية هي اللي راهو موضوع الدراسة نتاعنا. دونك ça veut dire que الشيء اللي قالوه في لو رابور هذا صحيح 400,000 Algériens c'est vrai، هذا nous avons une petite catégorie. غدا من ذاك الناس في ذاك الليلة النساء باغ اكزومبل elles avaient fait des avortements في ذيك الليلة مع l'explosion. Les femmes avaient fait un avortement. C'était une lumière tellement intense, tellement forte اللي قال لك الدنيا كامل ولات اضواء من كل الالوان. حسب التصريحات نتاع العسكريين اللي كانوا مجندينهم باش يكونوا اوتور دو بوين زيرو، كانوا عاطينهم بدلات بيضاء un petit masque, c'est tout ce qu'ils avaient. هذوك اللي تشوفوهم في لي كاميونات في لي فورغون في لي كاميون. هما ما فهموش كي شافوا ما قالوا لهمش واش راهو كاين، قال لهم عسوا اوتور دو بوين زيرو. كي شافوا هذاك نخلعوا هربوا يحكيو، هما يحكيو ويحكيو اللي كانوا في الصف الثاني، سيدي ايزون غرادوي. الجزائريين داروهم في لو بوين زيرو
هادوك لي مانكا اللي تشوفوهم ويقول لكم سي دي مانكا. جو ريفيان دري بور اكسبليكي سا. ومن بعد داروا العسكريين نتاعهم اللي يقعدوا في لو بوين زيرو، يراقبوا لو بوين زيرو. ومن بعد داروا العسكريين اللي يجوا en deuxième position. هذوك اللي يجوا en deuxième position c'était des appelés. قالوا لهم vous faites des tranchées وكي تشوفوا الضو هذايا تدخلوا فيها. وكاين من بعد لي جورناليست كي étaient à 20 km. Et puis c'est des cercles parce que تفجير النووي سي كوم ان شامبينيون، داير يسميوه شامبينيون اتوميك، كي يطلع يولي مدور. يحكيوا العسكريين اللي كانوا en deuxième position، ماشي اللي كانوا لابسين الابيض ولكن اللي كانوا قاعدين في لي ترانشي. يحكيوا في تصريحات، الملف كله عندي دونك التصريحات تاعهم يهضروا ديريكتومون افيك لي جورناليست. يقولوا لهم كي ترتقت لا بومب قالوا لهم عندنا نشوفوا بعضنا بعض هكذا كوم سي اون ايتي دو ليكيد. قال لك الاعضاء الداخليه نتاع كل واحد منا نشوفوه يقولوا tiens je vois ton cœur, tiens je vois ton foie, tiens je vois ton cerveau. Ça veut dire que la puissance était tellement forte que اللحم نتاع بنادم est devenu transparent. هادو هما اللي يقولوا مش حنايا، التصريحات موجودين والكتابات موجودين وكلامهم يتكلموا عليه. ما بالكم الجماعه اللي كانت autour du point zéro. هما اول تجربه كانت على الانسان. من هما هاد الناس؟ هاد الناس عرفنا الوجود نتاعهم من خلال البحوث نتاعنا. هذا ألماني كان عسكري في ألمانيا في الغاش، من بعد هرب من لارمي ديتلر وجا عند الفرنسيين وقعد يخدم معهم كعسكري. بعتوه نهار ولا زوج من قبل، بعتوه لجهة وهرن، جاب 150 ساجين من لي كان ومن لي بريزون. هذوك 150 ساجين ركبوهم في الكوامن وجابوهم، ربطوهم سور لي بيلوتي. هذوك داروا كالكو مانكان مي ان فيت ربطوا لي زالجيري توت اوتور دو بوين زيرو. لما ترتقت البومبا، لا بومب اتوميك سي لا بومب ا، كاين اللي ما بقى فيهم والو، تفتوا خلاص راحوا، وكاين اللي قعدوا مي تري اندوماجي. دايوغ ما يوريوكمش التصاور نتاعهم بعد ليكسبلوزيون، يوريونا تصاور قبل ليكسبلوزيون مي جامي بعد ليكسبلوزيون. دونك سيتي دي الجيريان. انا قمت بتجربه شخصيه وهذا نظن اللي العالم كامل يشهد عليها، لان في كل الكتب العلميه ولا التقنيه فيما يتعلق بهذه النقطه يفون توجور ريفيرونس او ترافاي دو متر بن برهام. انا خديت هذوك الصور، جي في دي زاغرانديسمون، تفاهمت مع اللي يخدموا لي بوستير، قلت تو مو في دي زاغرانديسمون، لان شكيت باللي ماهمش دي مانكان سي دي زيتر هيومان. لماذا؟ لان لو مانكان تشوفوا بارفا دي مانكان معمرينهم بالقطن ولا ما مش عارفه باش يسون ريجيد، يسون كوم سا. اما كاين واحد اخرين الرجل نتاعو مطويه والراس نتاعو كذلك منحني. كيفاه؟ امان كان تاع القطن راسو ينحني، امان كان تاع القطن رجلو تنحني، سي با بوسيبل. كانت اون في دي زاغرانديسمون، مشيت عند لي زيكسبير الزملاء نتاعي، سي دي ميدسان ليجيست، قلت لهم اسكو فو بوفي فير لاناليز معايا نتاع هادو. انا شكيت باللي هادو عباد. مشاو معايا في الخط قالوا لي شوفي اون ترافاي دون دي سيكتور بوبليك، يرحم بابك ما تعطيش الاسم نتاعنا سينو يصير لنا مكروه. قلت لهم ما تقلقوش رواحكم، انا حره والبحوث نتاعي حره، اعطيوني برك النظره نتاعكم، مي جو فو بليزيور زافي. ils m'ont donné les avis. يقولوا لي هذا الشيء كاين اللي سي فيريتابلومون دي مانكان، مي كاين سي دي زيتر هيومان. لما تكلمت عليها صرات الضجه، ان ترامبلمون دو تير انتيليكتويال في فرنسا. منين خرجت هذه المحاميه؟ واش حاسبه روحها؟ واش هذا الكلام اللي راهي تقولوا؟ شكون اللي عطاها المعلومات؟ وا قلت لهم هذا شعبي وهذو خوتي، ولا دفعت عليهم انايا لان نلبس الجبه السوداء نرفع هنا ولا وين حبيت عليهم. Vous avez fait des expériences sur les humains. نقول لك بالك واحد 18 شهر من بعد يخرج اعتراف من عندهم. واش يقولوا؟ لان العالم كامل سمع، ضجه عالميه ما صارت. قال لك وي effectivement il y a certains humains mais ils étaient déjà morts. هنا زدت لصقت فيهم في حاجه اخرى. Est-ce que vous avez le droit de faire des expériences sur des morts؟ اولا. ثانيا ما هي الفائده دير لي تجربه على انسان ميت؟
ام لي سيلول نتاعو كامل ماتوا. il devient une chose, il devient pas un être vivant, il a plus de vie. واش بالفايده عندكم ديروا تجربه على انسان ميت؟ ما كاش. روح للسبيطار ودير لي كادافر اباندوني ودير عليهم دي زيكسبيريونس. علاش تجيب لي جزائريين يمشوا على رجليهم؟ كاين اللي عنده حكم قضائي وكاين اللي راكم حاطينهم ان انترنمون، تجيبوهم وديروا لي تجربه عليهم. علاه؟ لا، سيتي لو سيلانس ابسولو. ولكن بقات هذه الفكره تمشي في ذهن العلماء والباحثين مثل السيده سيلفي تينو يوضع على عبر العالم. نوصلوا الان لماذا حاولوا يتملصوا من هذه الحقيقه؟ حاولوا يتملصوا من هذه الحقيقه لان كان نص قانوني موجود دولي هو لو تريتي دو روم ديال 17 جويلية 1998 اللي اسس المحكمه الجنائيه الدوليه. وهذا النص يتكلم على الجرائم ضد الانسانيه. ضمن الجرائم ضد الانسانيه يقول لك التجربه ضد الانسان، يعني حكمتهم من اليد اللي توجع. دونك ان 98 لو تكست كلير، ولكن هما يتخباو مور واحد اون جو لابلي سا اون فيكسيون جوريديك. يقول لك لا، احنا يتكلمنا فعلا على هذا النص ومضينا عليه وصادقنا عليه في 2002. الوغ النص خرج في 1998 رابليفو. هما يمضيو عليه في 2000 en 2000 يصادقوا en 2000 يصادقوا يمضيو عليه ويصادقوا عليه en 2002. لماذا؟ سؤال يعني en tant que spécialiste du droit de l'histoire كل قانون لازم ندرسوه بدقه ونبحثوا فيه وما نخلوا حتى حاجه تغيب علينا. 1978 c'est la création du texte. 1999 لا فرانس ديسيد دالمام قدام البرلمان الفرنسي تاعها تقول لك حنايا زمان كنا نتكلموا على لي زيفينمون دالجيري، كنا نتكلموا على ايفينمون دالجيري معناتها nous avons une armée contre un peuple. اليوم 99 لا احنا نقولوا باللي سي اون غير دالجيري. اون غير دالجيري معناتها جيش ضد جيش. اسكو لايلان كانت الجيش في ذاك الوقت؟ ما كانتش جيش. C'était pas une armée conventionnelle. Donc on ne peut pas dire que c'était une armée. L'Algérie n'était pas indépendante, c'était pas une nation, donc elle n'avait pas droit à une armée. Donc هاد الحكاية on la met de côté. Mais علاه en 99 تتكلموا وتقولوا c'est une guerre d'État à État. Parce qu'en 98 ضمن الجرائم هي الشعب les citoyens abandonnés à eux-mêmes. لما تقتل المواطنين بأي وسيلة، الكيميائية، السلاح الكيميائي، النوكليير، القتيلة، الرصاص، l'empoisonnement, les expériences chimiques, vous avez tué des citoyens. وهنايا تدخل ضمن الجرائم ضد الإنسانية. النقطة الثانية التفكير القانوني الثاني، الجريمة ضد الإنسانية لا تتقدم. يعني دير نص قانوني تحت 99 ولا ما ديرش. أنا بالنسبة لي مادام الجريمة ضد الإنسانية لا تتقدم نولي لك 1038. مادام الجريمة ضد الإنسانية لا تتقدم لازم نعرفوا واش هي الجريمة ضد الإنسانية. وكما قلت لكم في التصنيف نتاع الجرائم ضد الإنسانية l'expérience sur les humains est un crime contre l'humanité. دونك اليوم فرنسا زادت تحكمت من يدها الأخرى اللي كانت تتحرك بها. Donc on a ces deux éléments qui viennent prouver que nous avons effectivement été victimes d'un génocide. وكلمة الجينوسيد راهي موجودة في ضمن الجرائم ضد الإنسانية. Donc expérience sur les humains et le génocide. Nous avons deux éléments qui déterminent que l'action est imprescriptible. هذا من الناحية القانونية وهذا هو السلاح اللي رايحين نتعاملوا به على مستوى الدولي. درك قلت لكم قبيله كي خرجوا داو معاهم اشياء ما قالوناش عليهم ماناش عارفين. مثلا والاخر راهو موجود هنايا الحاله المدنيه وين تداروها لكم في رقان في 78 في اضرار 78. دونك 78 باش الجزائر دارت الحاله المدنيه في اضرار. سافو دير كو كي راحت فرنسا ادت كل الحاله المدنيه نتاع الجزائريين.
نتاع ما خلات والو، ما خلات حتى شيء. بوركوا؟ السؤال لماذا؟ لأن لو خلت لنا الحالة المدنية اللي كانت موجودة واش كنا نديرو؟ قال اليوم التجربة اندارت، من غدوة نبدا نشوف الملفات نتاع الحالة المدنية ونشوف شكون اللي مات وندير الإحصائيات. هما داروهم، عارفين شحال من واحد مات، ولكن كي راحوا داوهم بور إيفاسي لي بروف. ويزيدوا في 79 كانوا داروا كل شيء محدد، كل شيء مبرمج. في 79 كانوا صدروا نص قانوني يقول لك لا لوا دو 100 ans. C'est-à-dire c'était le texte نتاع le 9 et le 7 janvier 1979. واش يقولوا؟ يقولوا باللي الحالة المدنية ما نقدروا نسمحوا لكم باش تطلعوا عليها إلا بعد 100 سنة، بعد ما كل الأثار يروحوا. كيفاش كانوا يعرفوا شحال كاين أموات؟ غدوة من داك بعد التفجير النووية الأولى هما في الصحراء كي يدفنوا ويديروا طاس ولا شاش ولا حاجة من الفوق باش تبين باللي يسمى un souvenir de la vie. هذه هي العادات والتقاليد. Il y avait un colonel avec un commandant. Tous les deux étaient chargés يحسبوا القبور الجدد. دونك في النهار مثلا ولا العشيه مش عارفه في الوقت اللي كانوا في الصحراء الحاله سخونه وين يدفنوا كي يعاودوا يولوا الناس لدارهم، هو يجي يكونتي لو نومبر دو تومب ويقول اليوم مثلا راهم 60 ماتوا، هم 50 ماتوا، هم 40 ماتوا، باش يديروا الاحصائيات نتاعهم. وهذا وين صدتوا دون دي ديكلاراسيون دي زافو نتاع لو كوماندون كي ايتي شارجي جوستومون دو فير سي زانكيت. دونك الملف راكم شفتوا بلي ملف ضخم. اليوم اليوم راهو خرج على نطاق الجزائر، صبحت قضيه دوليه. كيفاش دولت هذه القضيه؟ جبت معايا وثيقه. على بالكم اللي حنايا on a eu le même problème que les Polynésiens, sauf que les Polynésiens مادام هما تابعين لفرنسا كان عندهم ورقه ضغط اكبر من تاعنا. هما يزون في ان شانتاج اللي كنا احنا موافقين عليه، قلنا لهم شوفوا الا كان ما يعترفوا لكمش سور توت لي زاتول باللي فوزات اون زون بولوي 100%، اطلبوا منهم تخرجوا، طلبوا الاستقلال تاعكم. الوغ دي كيزون دوموندي سا فرنسا قالت لهم سناو نستعرف توت لي زاتول، لان في البدايه لافي ريكونو كيلكو زاندروا. دونك الطلب الاولاني راهو قبلوه لهم. الاعتراف ما ندخلش في القانون تاع لا لوا موغان واش صرا، هذا تكون حصه واحده اخرى في مجال اخر. ولكن أنا تفاجأت في يوم من الأيام نتلاقى رسالة من هذا ميشيل ساليناس فيلاغ اللي هو ممثل نتاع رئيس بولينيزيا، باسكو لي بولينيزيا تابعين لفرنسا، مي كوم سي ان ديبارتمون دوتر-مير ils avaient le droit d'avoir donc un président, ils ont leur président. لو بريزيدون هذا اتصل بيا ويقول لي ماذا بيا تعرفيني شكون انا، تطلعي عليا قبل ما تقبلي واش راح نقترح عليك. Et il m'a proposé باش نديروا لي زيفور نتاعنا لي زالجيريان نتجمعوهم على لي زيفور نتاعهم باش نديروا محاكمه وحده ما بين البلدان المتضرره من التفجيرات النوويه الفرنسيه. Alors je vous dis, il a déposé le 2 octobre 2018 auprès du procureur spécial de la Cour pénale internationale de La Haye une plainte pour crime contre l'humanité contre le gouvernement français du fait de 193 essais atomiques réalisés en Polynésie française de 1966 à 1996. C'est-à-dire de 60 à 66 كانوا في الجزائر. من 66 راحوا لا بولينيزي كملوا التجربه تاعهم. دونك هو حدد nous souhaitons entamer une relation avec vous sur la base de l'histoire commune que l'Algérie et la Polynésie, celle des deux peuples, ont connue du fait de la colonisation et des expériences atomiques menées par la France dans les pays respectifs. دونك يطلبوا مني باش ندخل انا كمحاميه وكمدافعه للشعب الجزائري. رساله طويله وجميله جدا وعطيت الموافقه تاعي وراني نخدم معهم في هذا. زميلنا اللي راهو في فرنسا هو سي ان افوكا، هما يسون بلوز سون اورغانيزي. هذا دافيد كوبي اللي عندي لقاء معاه
في تقريبا قبل لو 1 ماي عندنا لقاء كبير باش نشوف كيفاش نضم قضيتي لقضيتهم devant le procureur. Donc ça veut dire que المحاكمة الدولية بدأت سوف كو هما منظمين عندهم العدد نتاع الناس اللي مرضى، الأماكن وين، الأسماء، الأمراض، tout ça existe. Avant de finir حبيت نقول لكم باللي مازال يخصوا لنا وثائق باش نوصلوا للمحاكمة، ولكن حنايا on va prendre le train en marche. معليش لما بدينا نتكلموا على هذا الموضوع تتفكر محمد رئيس الجمهورية السابق كان دار ما يسمى بلو بلان دو كانسير. احنا طلبنا منه باش يدير بلان دو كانسير نعرفوا هذا لي كانسير. امريكان راهم اليوم في 46 مرض لي مالادي راديو اندويت، حنايا فرنسا دارت لنا في 12 ومن بعد بدات غير بشويه حبينا نوصلوا 46 مرض. يعني la tension oculaire, la tension du sang, où tu vois par exemple certaines maladies, مثلا le cancer du sein, le cancer de l'utérus, le cancer de la prostate. للرجال هذايا هي راهي كارثه، لان المراه اللي ما عندهاش الصدر ما تقدرش ترضع، واللي ما عندهاش اليوتيريس ما تقدرش تولد، والراجل اللي عنده لا بروستات ما يقدرش ينجب. معناتها سي ان اوتر كريم اللي راهو خالق في الجزائر اللي رانا عايشينه اليوم. Donc on a demandé à ce qu'on nous fasse un plan du cancer باش نعرفوا ساسنا من راسنا. داروا le plan du cancer mais عوض باش يعطيوه للناس المختصين comme le professeur Bouzid il avait demandé au début، داروا لنا انسان اللي ما عنده حتى علاقه مع le plan du cancer، والى حد الان ما عرفناش هذا le plan du cancer وين راح. فيه دراهم كبار وين نصرفوا، عليه من نصرفوا كيفاش je ne sais pas. انا je voudrais bien savoir et réactiver هذا le plan du cancer ودير الناس اللي مختصين هما اللي يتكلموا عليه. Donc vous comprenez que pour l'instant رانا في la collecte des preuves et c'est très difficile. ماهوش امر سهل ولكن نوصلوا ليه. دونك التحفيز اللي جانا من لابولينيزي رايح يخلينا نمشوا في الطرح نتاعهم، احنا كذلك نمشوا عند وكيل le procureur du tribunal international ونشوفوا ما هما الطلبات. اليوم يظهر لي اللي محمد رايح يعلن على حاجه هي هيئه جديده. بيان هذه الهيئه نفهمكم فقط ما هي الاهميه نتاعها. شفتوا مثلا في لي بروسي كونتر بابون اكسيتيرا كيفاش كومون ايزون ايتي انيسيي. هاد لي بروسي ايزون ايتي انيسيي بار اون اسوسياسيون واسمها لي زانفون دو لا شوا، يعني ولاد اليهود ولادهم اكسيتيرا تاسسوا كجمعيه وضغطوا على الحكومه الفرنسيه ورافعوا بمحامي اللي هو في نفس ذاته، يعني il fils d'un déporté et d'un exécuté de la Shoah. Et donc ils se sont organisés وداروا جمعيه واسسوا محامين وراحوا حكموا بابون. ما هو نتيجه le procès de Papon؟ Le procès Papon il a été condamné à 10 ans de manière définitive. بصح كي تقراو الحكم نتاعو يقول لك باللي بابون a été jugé pour complicité de crime contre l'humanité. إلا كان هو il est complice d'un crime شكون l'auteur؟ donc c'est l'État. d'accord. هذا لو بروسي هذا عنده أهمية كبيرة بالنسبة لنا وبالنسبة ليا، لأن pour calquer la jurisprudence française على واقعة سبقت تشابه الواقعة تاعنا dans d'autres formes et dans d'autres circonstances. رايحين احنا ناخذوها كواقعة تاريخية وبالتالي منها رايحين ننطلقوا. مي lorsqu'on dit l'auteur c'est qui؟ هي الدولة اللي أمرت. هذه لا بومب اتوميك ماهوش لو بولانجي دو كوان ولا ليبيسيي دو كوان اللي قال هذه الدوله الفرنسيه. لان الدوله الفرنسيه اذا كان اليوم صبحت دوله فرنسيه افيك اون بويسانس اتوميك وعندها القيمه اللي عندها اليوم سي بالدم والوفاه واللحم نتاع اولادنا اللي ماتوا مازالوا يموتوا، لان السم النووي يقعد في الارض الجزائريه 24400 سنه باسكو l'explosion a été faite la première هذه اللي نتكلموا عليها au plutonium 70 كيلوتون، معناتها 4 مرات لا بويسانس هيروشيما. هي اخطر واقوى قنبله اللي تفجرت في العالم الى يومنا هذا.
دونك هذه الدوله الفرنسيه راهي دوله مجرمه، وعلى هذا الاساس احنا رانا متجهين في واحد الطرح قانوني جديد ماهوش موجود، وهو لو كريم ديتا. Il faut instaurer la notion de crime d'État et responsabiliser les États pour les crimes qu'ils ont commis au nom du peuple algérien. Je vais m'arrêter là لان لو نتكلم على هذا الموضوع فلربما غدا هذا الشيء ما نكونوا مازلنا هنايا. شكرا، بارك الله فيك. شكرا للأستاذة بن براهم على هذه التحفة. وكما جرت العادة، أولا الموضوع كان موضوعين، الموضوع الأول هو فيما يخص تفجيرات نووية، والموضوع الثاني بتاع المستقبل هو كيفاش نأسسوا هيئة أولا التوعية والتحسيس بالمخاطر ماشي غير رقام. ينكر عندنا البارح كلموني جماعة بشار كذلك كان فيها عمليات إلى آخره. المهم الآن كيفاش نافونسيو في هذا الملف هذا، كيفاش نأسس هذه الهيئة هذه، لأن ماذا بينا تكون هيئة مستقلة ومشاركين فيها جميع الأطراف. ما نقعدوش نخليوها غير الضحايا كطرف، ولكن احنا الضحايا كطرف، ولكن احنا لازم يكونوا فيه اولا رجال قانونيين، اطباء، اعلاميين، ناشطين في المجتمع المدني، حتى ربما نعطيو الفرصه لاختنا باش هي تتكفل بالملف في الجانب القانوني. الجانب الاخر لازمنا التحسيسي والامور لازمنا نتحركوا فيه. وهذا العمل هذا انا اعتقد باللي الهيئه احنا الشيء اللي يهمنا هو المبادره، والشيء اللي ننطلقوا به اليوم ان شاء الله هي كل الاخوه اللي هنا. الاستاذه بن براهم هي ان شاء الله نشوفوا كيفاش نفتحوا صفحه، كيفاش الاخر، وكيفاش نعودوا نتلاقاو. وبربي ان شاء الله منا قبل ما تلحق الاخرى تاع اول ماي تاع ينكر نكونوا حضرنا ملف. لازمنا نديروا تقييم ثاني لنفوسنا. اليوم رانا 12 فبراير، من الاخر افريل لازمنا نكونوا قمنا بعمل ميداني وتحسيسي وكل شيء. ولهذا ربما الاخ سي محمد طاهر ديلمي خبير في الجانب تاع المجتمع المدني وكلش يعطينا كلمه، وربما في هذا الاطار نخليوه هي. تفضل سي محمد طاهر. اللي يحبوا يدخلوا يتفضلوا بعد سي محمد طاهر اللي يحب يدخل يتفضل. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أخي الفاضل سي محمد عباد رئيس جمعية المشعل الشهيد، سادتي الفاضلة الأخت بن براهم، أولا أفتح قوس لأثمن العمل الذي تقوم به جمعية المشعل الشهيد، وأقولها بكل صراحة حسب الواقع وحسب العمل الجاد. تقريبا أن جمعية مشعل الشهيد من الجمعيات الرائدة التي تحافظ على الذاكرة التاريخية، ليس في القاعات فقط ولا في اللقاءات، وإنما ميدانيا تبحث على مناقب الشهداء وتبحث على تضحيات المجاهدين الأموات والأحياء. فأعتقد أنها هي الحاضنة، وبكل صراحة هي الحاضنة للذاكرة التاريخية. ولذا أثمن ما جاء به اليوم أخي سي محمد مع الأستاذة فيما يتعلق في بعث هذه الهيئة. أنا أقول دائما وأبدا عندما أسمع الأستاذة بن براهم ما نقولش محامية، أقول أنها مناضلة للذاكرة التاريخية، مناضلة للذاكرة التاريخية، مناضلة للذاكرة التاريخية. ما قدمته الآن في عجالة يساوي جهد نتاع كل مؤسسات الدولة مع الأسف الشديد، أقولها بكل صراحة. ولذا
آن الأوان للمجتمع المدني وللنخبة بمختلف أطيافها العلمية والثقافية والإعلامية والتاريخية وللمجتمع المدني أن يقوم بدور قوة اقتراح. ما نقولش باللي سلطة مضادة، هذه مازلنا ما وصلنا لهاش ليه. ما نقولش سلطة مضادة كونتر بوفوار، يعني قصدي يعني نتكلم على السياق العام، نتكلم يعني على قوة اقتراح. لماذا؟ أختي الفاضلة أعطت أمثلة من جمعيات. عندنا جمعيات تناضل على قضايا عندها 7 قرون، هكذا ولا لا؟ 7 قرون، ولكنها لم تنسى، لأن الذاكرة التاريخية هي مرآة الشعوب وهي مرآة الأجيال. ولذا أنا أثمن هذه المبادرة، ومعناه أن إذا كان الأخت تقوم بدور علمي وثقافي وتاريخي وقانوني مؤسس، يجب أن يكون هنالك دعم للصوت في الشارع عند المجتمع المدني الفاعل لتحسيس المواطنين. ويجب أن هذه الثقافة التاريخية التي تقوم بها جمعية مشعل الشهيد وتقوم بها أيضا أختي المناضلة ابن براهم، يجب أيضا أن تمشي لكل الفئات المجتمع، للطلبة، للمجتمع المدني، حتى نعرف جميعا أن التاريخ الجزائري. ولذا وكلكم تعرفوا خير مني أن الدولة لها اتفاقيات، وتعرف الأستاذ أحسن مني، ولها التزامات، لكن المجتمع المدني هو يدافع على قضايا الشعب وقضايا الأمة وقضايا هموم الأمة. فاتركوا للمجتمع المدني أن يوصل الرسالة التي لم تستطيعوا أنتم أن توصلوها بحكم القوانين الدولية وبحكم الأعراف وبحكم المواثيق. شكرا لك سيداتي، بارك الله فيك. يعطيك الصحة. الإخوة اللي تفضل تفضل خويا العزيز، تفضل. Freelance. Il semblerait, Madame la Présidente, que l'État français a ouvert cette indemnisation. Semble-t-il, qu'il l'a refermé aussitôt. Le volet indemnisation, semble-t-il, a été ouvert par l'État français à un certain moment, mais il a été refermé aussitôt puisqu'il y a eu moult demandes, notamment des Français du contingent. Les vétérans de France. Voilà. Et il semble-t-il que certains de nos compatriotes ont introduit aussi des dossiers d'indemnisation. N'est-ce pas là une reconnaissance implicite, justement, du fait atomique, reconnaissance implicite de l'État français, du fait atomique. Et normalement, ça fait avancer les choses, si je m'abuse. Je vous répondrai. Je voudrais donc un commentaire de votre part. Je ne sais pas si on doit prendre encore ou je réponds directement. Directement. Un petit commentaire, s'il vous plaît. Pour la loi Morin, c'est une véritable arnaque. La loi Morin n'a pas été initiée parce qu'il y avait les vétérans. Non. La loi Morin a été initiée parce qu'il y avait un journaliste, Abdelkader même, qui avait fait un reportage extrêmement important sur les explosions atomiques en Algérie. Et il a révélé des vérités implacables. Ce documentaire est passé sur Al Jazeera. Et vous savez, l'impact d'Al Jazeera, c'était un documentaire très très fort que vous allez pouvoir retrouver. Nous avons intervenu, nous avons expliqué la situation et sur le plan juridique, nous avons étayé donc ce documentaire. Lorsque ce documentaire est passé, la France a eu, c'était du temps de comment il s'appelle ce président, oh là là, comment il s'appelle, avant Hollande, comment il s'appelle, Sarkozy. C'était du temps de Sarkozy. Sarkozy a été informé par sa cellule d'information. Ils ont revu le dossier, et le documentaire, et ça a été un scandale. Il y avait quelqu'un de l'antenne de Al Jazeera à Paris. Il a été contacté par une proche collaboratrice de Sarkozy. Elle est allée le voir, elle lui a dit « Je veux à tout prix rencontrer Abdelkader même. » Il vous le dira vous-même, lui-même, vous allez voir plus tard. Ils lui ont dit « On veut absolument voir Abdelkader même. » Bon. Il a dit, je ne sais pas comment le trouver. Mais il a tout de suite appelé Abdelkader même. C'est du cabinet du président.
qu'est-ce qu'ils avaient voulu faire? Le même reportage avec même, mais en langue française. Or, même est un arabophone à 100%. Ce qu'ils voulaient faire, c'était le piéger pour revenir sur tout ce qui avait été fait. Mais même est un homme très intelligent. Il a refusé. Alors, ils ont contacté le directeur général de la chaîne. Ils lui ont demandé de ne pas diffuser le documentaire et qu'ils allaient trouver une issue de secours, comment ils avaient dit, une issue de secours honorable. Voilà le terme de la France. Et donc on attendait de voir le documentaire sur le YouTube. Et on ne l'a pas vu. Pendant plusieurs jours, on s'est inquiété. Qu'est-ce qui se passe? Est-ce qu'il y a des censures? Est-ce que ceci? Est-ce que c'est là? Top! Le 10 janvier, on nous sort cette fameuse loi Morin, qui n'avait que 4 articles. C'est tout. Le préambule et 4 articles. C'est une loi qui a été faite dans la précipitation la plus absolue. Mais dans ce texte, ils n'ont jamais parlé d'Algériens. Ils ont reconnu l'existence des vétérans français, parce que les vétérans français s'étaient organisés depuis 1992. Ils ont commencé à faire les premières actions judiciaires devant la Chambre administrative et le Conseil d'État contre l'État français et contre le ministère de la Défense. Et ils ont commencé à avoir des indemnisations à titre personnel. Et l'AVENS, qui était dirigé par Jean-Luc Sens, qui est un ami avec lequel nous travaillons, et ils avaient Maître Tessonnière, qui est notre confrère avec lequel on travaille également, avait à l'époque initié l'organisation d'un véritable corps de tous les vétérans d'Algérie. On appelle ça les vétérans d'Algérie des explosions atomiques. Et toutes les recherches que nous sommes en train de faire, nous le faisons en collaboration avec eux. C'est-à-dire qu'il y a des documents sur la situation des Français, sur les maladies, sur les procès, sur tous les textes. C'est eux qui nous les donnent. On les commande, on sait, on est au diapason. Et ils attendent que l'État algérien réagisse et que nous puissions réagir sur le plan international. Parce que cette loi Morin ne les a pas servis. Vous avez vu le montant qu'ils ont fait. Alors quand j'ai fait mon calcul, pour les Algériens, simplement, ça ne nous donnait même pas 100 € par personne. Alors qu'est-ce que j'avais dit? Monsieur Chirac, Monsieur Sarkozy, retirez votre loi. Moi, je vous donnerai 100 € et prenez votre loi et allez loin de chez nous. Parce que c'est une loi qui n'a jamais touché les Algériens. Alors, dans son article 2, sont concernés les Français qui ont séjourné entre telle période et telle période sur le territoire, et il faut qu'ils apportent la preuve. C'est-à-dire qu'il faut qu'ils fassent un travail extraordinaire pour dire, voilà, nous avons travaillé sur les lieux. Cela veut dire simplement que les Algériens qui vivaient avant le 10 et ceux qui sont restés après le 10, quid de leur situation? Et c'est pour ça que c'est une loi qui ne nous a jamais intéressés. Moi, je me souviens, quand cette loi a été créée, j'étais au tribunal de Bougie, de Bougie, en train de plaider une affaire criminelle, quand France 24 m'a appelé. J'avais lu, la veille, j'avais lu sur Internet le texte. Et mes amis français, comme notre ami Sylvie Thénault, etc., qui suivent le dossier avec moi, m'ont dit, voilà ce qui se passe. Alors j'ai répondu, je leur ai dit, ça, c'est de la poudre aux yeux. Les Algériens ne sont pas concernés. Manque de peau. Certaines personnes en Algérie ont crié fort et haut, ça y est, on va être indemnisés. Jamais ils ne vont être indemnisés. Mais ce qui se cache derrière cette notion de « donnez-nous vos dossiers » et nous allons prendre des décisions d'indemnisation. L'intention n'était pas l'indemnisation. En fait, ils voulaient faire les frais d'une autre expérience. Parce que les effets des essais nucléaires commencent à apparaître dans la population après 50 ans, et nous sommes dedans. Donc, qu'est-ce qu'ils voulaient? Ils voulaient bénéficier d'une expérience gratuite sur les Algériens qui allait leur remettre les dossiers avec les certificats médicaux et tout, pour qu'ils puissent continuer leur enquête. Et j'avais bloqué cela. J'ai dit, il n'est pas question. Allez-y, inscrivez-vous, mais ne donnez pas vos dossiers. Parce que sur le formulaire, c'est marqué en bas, toute personne qui remet son dossier n'est plus habilitée à le retirer. Il devient propriété exclusive de la Défense nationale française. Vous voyez pourquoi, en tant qu'avocat, en tant que juriste, nous allons au plus profond des choses. Merci. تفضلي مدام. لا دم دم. بسم الله والصلاة والسلام على رسول الله. نشكر السيدة والمحامية وأختنا الفاضلة السيدة فاطمة بن براهيم على هذه الفرصة في تواجدنا في هذا الفضاء.
نشكر جريدة نشكر جريدة المجاهد على هذه الاستضافة. طبعا ننطلق مما ذكرته أستاذتنا الفاضلة، جرائم الحرب أو الجرائم ضد الإنسانية جرائم ضد شعب مستعمر. الملف ثقيل وثقيل جدا كما كانت تذكر فيه أستاذتنا الفاضلة، لكن نترك الملف لأهل التخصص. ننطلق من شق آخر الذي تعمل به فرنسا الآن، وهو تفاعل قوى الحية. من هي هذه القوى الحية؟ هي المجتمع المدني. من هذا المنبر نقول بأن للمجتمع المدني دور كبير، كما تفضل الأستاذ من قبلي وتكلم عليه، أنه عنده دور فعال لإثارة هذه المواضيع، لإعطاء الناس حقها في هذا الشيء. لو نشوفوا فرنسا من الذي أحيا هذا الموضوع؟ هي شخصيات، مؤسسات، هيئات، منظمات، وكل هذه تعبر عن قوى المجتمع المدني. نتكلم الآن أنا من هذا المنبر بصفتي ممثلة عن جمعية الإرشاد والإصلاح، جمعية تواجدها 30 سنة من الوجود، أننا نضع اليد في اليد، أننا نتحلى بتشبيك علاقاتنا كمجتمع مدني متواجدين هنا، كصحفيين، كإعلاميين، كجمعيات خيرية، جمعيات حقوقية، لنرفع هم هذه الفئة الهشة في المجتمع. جمعية الإرشاد والإصلاح اللي من بين أهدافها الاهتمام بهذه الفئة الهشة اللي يعانوها خوتنا في رقان الآن أو في الضرار وفي بعض أغلب الولايات. أنا نقول لك اليوم أستاذتي المحترمة أننا مستعدين لأن نضع اليد في اليد لتأسيس هذه الهيئة اللي عندها أدرع كثيرة. ربما الأستاذة كانت كما قال جاء في القرآن إن إبراهيم كان أمة، يعني جات كأمة، تكلمت في الشق الطبي، تكلمت في الشق الإعلامي، في الشق الإنساني. نحتاج الأطباء في هذا الموضوع، نحتاج الإعلاميين، نحتاج الحقوقيين، نحتاج الخيرين في هذا الباب، لنعلنها صرخة أن الشعب الجزائري أو القوى الحية أو المجتمع المدني موجود كيد واحدة، ككتلة واحدة، لأجل رفع الغبن عن هذه الفئة الموجودة في الجزائر. هذه رقان ما هي إلا عينة موجودة من مخلفات المستعمر الفرنسي في الجزائر. ونحتاج حتى التاريخيين، أهل التاريخ، لأنه التاريخ اللي الموجود عندنا عنده بزاف أمور راهي كما نقولوا مغطية. ماذا بينا نكشف الغطاء عن التاريخ الحقيقي للجزائر في مخلفاتها، في مصائبها إن صح التعبير اللي تركتها لنا. ونقول بأننا كقوى حية مستعدون لهذا العمل. تواجدنا في هذه الهيئة ما هو إلا انطلاقة لرفع الغبن عن هذه الفئة الهشة. ونشكركم وبارك الله فيكم، ونشكر الأستاذة على هذا الشيء. شكرا. بعد بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. أنا موجود ملف ولكن ما هوش الوضع باش معليش لا. C'est pour parler, et la première observation que je voudrais faire, c'est vous avez bien mis le point sur la subtilité de la langue française. Donc pour pouvoir jongler et détourner parfois l'esprit ou l'âme d'un but, et la langue française est subtile, ou bien les Français utilisent cette subtilité pour dévier l'idée. Vous avez parlé de génocide, eh bien, parfois, vous m'excusez, j'en suis là en arabe, en français, mais ça s'appelle surfer sur les deux langues. Le génocide est apparu également à travers toute, je dis la région de Regan, qui est le Tenzruft, mais également la région du Hogar, qui s'étend de Tamanrasset, bien avant Tamanrasset, et aller jusqu'aux frontières de Timiaouine, Bord-Bedji Mokhtar. Toutes ces parties du pays ont été contaminées par les explosions militaires françaises. Ineker, à elle seule, compte 13 expériences ou explosions souterraines. La dernière, je vais m'insister sur la dernière, la 13e, celle du Beryl, le tunnel du Beryl. L'accident du Beryl. Voilà, et qui est dû à une fissure.
toute la région. Donc, je parle Ineker, bon, approche de Ineker, Inemgel, à 150 km de Tamanrasset à 250 km, 220 km de Tamanrasset, pour dire Ineker. J'ai vu, et nous avons eu à constater des citoyens algériens vraiment dans un état. Enfin, nous avons vu les effets de ces explosions. Nous avons vu des estropiés, nous avsont vu des gens qui sont aveugles, nous avons vu. Et donc, c'est quelque chose de tout un chacun doit emporter ce qu'il dispose comme document. Voilà. Donc c'est essentiel. C'est essentiel parce qu'il faut revenir à Bachar Ain Nammous ou la Wad Nammous, il faut revenir à Hammaguir, il faut revenir à Regan, c'est des expériences bactériologiques également, tout, et même voilà. Donc tout ça, on englobe tout ça. Il faut revenir également aux relations entre la France et Israël, qui a également entretenu des relations et des expériences sur de bon nombre, donc même des bombes atomiques. C'est eux qui ont commencé à aider la France à construire cette. Donc, on aura à étaler donc davantage ce point de vue-là. Shukran, Saïd. جماعة ماذا بينا نبازيو كيفاش نمشيو الهيئة دركا ما نقعدوش كيفاش نمشيوها هذا هو كيفاش نمشيوها ما نقعدوش. صباحكم الخير، مرحبا بكم. اولا ماذا مكلف بانيجي نسمعك. صديقتك مريم مرداسي كلفتني قالت لبابا لازم تروح تشوف. لا بعض الملاحظات يعني فيما يخص معنا et avec lequel j'ai fait beaucoup de plateaux de radio, etc. يسلمك بنتي. قلت فيما يخص معنا هاكم الموضوع اللي طرقت اليه بشده بطبيعه الحال، يعني كاين اشكال عام. الاخ الكريم تفضل تكلم على الذاكره التاريخيه نتاعنا. كاين فرق والمؤرخين يديروا الفرق بين الذاكره والتاريخ كحركه اكاديميه معنى علميه. كنا نرجع للماضي نتاعنا منذ تقريبا استقلال الوطن. كل واحد من المؤسسات تاع الدوله اللي تكونت معناها كانت عندها مسؤوليه، وبالاخص كاين معنا تواريخ اول نوفمبر 19 مارس يعني، وهذا داك 13 فبراير ماشي غير هو كتاريخ يعني مناسبه لمنها خطاب يعتمد الرموز وقوه الرموز معنا ضد الاستعمار الغاشم وكذا. كي نلاحظ انا كمؤرخ بالبعد التاريخي، الملاحظه الاولى نتاعي بان النظام الحاكم بالجزائر منذ الاستقلال هو معناها اقوى حمايه للدوله الاستعماريه، يمنع على الجزائريين يقوموا بالبحوث ويطالعوا ويديروا معناها الحوصره تاع كل الجرائم اللي ارتكبتها فرنسا بالجزائر، كل الجرائم. لكن le régime algérien est le meilleur protecteur de la puissance coloniale. C'était en 62, c'est en 2020 et ça n'a pas changé. ما تغيرش. نديروا بقى قانون مشروع قانون تعمل هكا قدام البرلمان مي كيس كون في معناها اشترينا الرمز. مادام انا نسمع لك مثلا الاخوان الاخوات معنا قضيه معنا بوناموس نعرفوها، هي نفس الاشكال، بصح بالفرق بان بوناموس باتفاق سري بين الدوله الجزائريه والدوله الفرنسيه من حتى ل 86، وهما معناها يديروا تجارب في الحرب معنا الكيميائي
يعني بالاقليم الجزائري. وحنا مادام هذه القضيه نتاعكم رجال وكلش كيفاش دخلت في الفضاء العمومي اولا بفرنسا قبل الجزائر، لما خاطر كانوا جنود فرنسيين تقاسوا وهما اللي داروا معنا عمليه ضد الدوله الفرنساويه ولات الدرجه عادوا يهضروا على القضيه تاع الرجال. بون يعني كان حنا درك بطبيعه الحال ترقيه المجتمع المدني يعني ما تبقاش معناها كمال الجاف، يعني لا سوسيتي سيفيل. حنا نعرف بلي لا سوسيتي سيفيل من بدايه بعدها لا سوسيتي دي بارون ديلاف تحت الرقابه نتاع الامن. نعرفوا واش كلمه لا سوسيتي سيفيل هذه واش المعنى نتاعها؟ يعني كي نحبوا نترقوا الوطن نتاعنا المجتمع نتاعنا نترقوا الحريات. ودائما وابدا انا اذكر خاطر ذاك معنا ما المراجع نتاعنا ولا مراجع جافه. بيان اول نوفمبر وما ادراك. حنا نعرفوا واش من الاهداف مرسومه في البيان: السياده الوطنيه لا سوفرينتي ناسيونال، الاستقلال الوطني لانديبوندونس ناسيونال، والنقطه الثالثه الهدف الثالث واحد ما يتكلم عليه بالجزائر من 62 حتى اليوم: الحريات بدون استثناء، لي ليبرتي سون تونير كونت دي زابارتونونس كونفيسيونيل وإثنيك. هذه منصوصه في بيان اول نوفمبر، وحنا اولاد هذا البيان، وحنا طنق ما زلنا في الحياه هذه الاهداف بالاخص. هل من السياده الوطنيه اليوم مكتمله؟ ابدا. فرنسا كانت توجد في الجزائر كما اليوم ابدا. لومبريز فرونسيز سور الجيري كازيمون توتال في البالو في الفن في الموسيقى في الادب ابدا. فرنسا واش خاصين فقط بنا لي بيانوار ما مش هنا، مي الباقي كل كاين اكثر من. حنا شوف كي نخرجوا في الوطن نتاعنا الاستقلال نتاعنا اللي ماتوا عليه من رجال ونساء، تروحوا للشراقه، تروحوا للقسنطينه، تروحوا لتبسه، تهزوا عينيكم توت لي زونسين سون طون لانغ فرونسيز. يا ريت تلقاو اون انسين اون لانغ عرب ولا بتمازيغ في باريس، يا ريت. Jamais l'emprise de la France, de l'État français sur le système politique et sur la culture algérienne n'a été aussi importante. حب يقول بعد الأهداف المرسومة في أول نوفمبر غير مكتملة. ما زلنا نجاهدوا من أجل معنى السيادة، ما زلنا نجاهدوا من أجل الاستقلال، وما زلنا نجاهدوا من أجل الحريات، كل الحريات بدون استثناء. وبالأخص عندنا حق كما تفضلت الأخت، عندنا حق معنا بالاتباعات قضائية معناها للدولة الفرنسية حتى من أولا تستعرف بالجرائم وتخلص الثمن نتاع الجرائم. وكل الناس اللي معنا ينتكبوا في هذا المشهد يعني وماشي الدولة وماشي النظام اللي راح يساعد، هما الجزائريين بالروح الوطنية نتاعهم. والروح الوطنية نتاعهم اليوم راهي ضئيلة، ما نكذبوش على بعضنا، رانا كل ولاد الجزائر هذه. كي نشوف انا بالامس فقط بباريس يعني مخبراء نتاع اخر زمان يتكلموا على المصير نتاع الوطن تاعنا، يعني يكون معناها عملاء جزائريين يحكموا على النظام، على الانتخابات، على المسيرات، على كل هذا بحق ما تصرفوا. حنا نتكلموا لهنا في العاصمه على لي جي جون على لا بوليتيك. اسكو فوز ايماجيني سا؟ بصح فرنسا ما زالت فرنسا باه تعيش، باه تكون دولة لازم كانت تسيطر على الجزائر وعلى المغرب، لازم تسيطر على كم دول معنا نتاع الساحل. لماذا؟ رانا في حرب مستمر، حرب ما انتهتش في 62، الحرب ما زالت، حرب ثقافية، حرب فكرية، حرب سياسية، حرب في كل المجالات، وحرب في المجال القانون الدولي بالأخص. تفضل سي محمد. شوف يا جماعة نفضلكم باش نقعدوا اختر مش راح نعاودوا تفضل استاذ. لا توضيح برك الله يحفظكم. انا نقول شهاده المجتمع المدني كل جمعيه وجمعيه باش نفهموا مليح. اي الشيء اللي يهمنا هي المبادرات. اليوم كاينه مبادره كيفاش نتعاونوا، كيفاش ننجحوها، كيف تنجح. نقعدوا ندوروا في واحد الاخر هاي ما مشاتش. تفضل الاخ كاين الاخوه صح. اعطي لها
حتى سنة 78 باش اعترفت فرنسا بهذه التجارب النووية. جماعة مثلكم باش نسمعوا. تفضل. يعني قلت حتى كما جاء في المحاضرة تاع المحامية، حتى 78 اعترفت فرنسا بهذه جرائمها في رقان، تفجيرات نووية في رقان. يعني السؤال المطروح، أين هي الدولة الجزائرية؟ من 62 استقلينا حتى 78 كان على رأسها أبو مدينة، ورغم أن الملف ثقيل وخطير جدا جدا والآثار تاعه لا تزال إلى يومنا هذا، آثار سيئة كجريمة إنسانية ارتكبتها فرنسا في الصحراء في رقان. يعني كيفاش؟ بارك الله فيك، رسالة واضحة. قبلها ثم أنك صبيتي جام غضبك على المجتمع المدني. احنا عندنا مجتمع مدني في الجزائر؟ ما عندناش. دخلتوه وراهم المشكلة. لحد الآن ما نقدرش نقولوا عندنا مجتمع مدني. يعني ما تحبوش تسموا الأسماء بأسمائها ثم تحصلوا في ما عندناش مجتمع مدني. وخاصة المؤرخون. خاصة المؤرخون. بارك الله فيك. هم يتكفلوا بهذا. شوف خويا العزيز، شوف باش كل حاجة نعطيو لها حقها. هذه تاع مجتمع مدني كاين وما كاش حاجة واحدة خلاف. المجتمع المدني بدا في 89 تعرفوا واش جا. النهار الأول كي تأسس هانديكابي، باش نفهموا باش نحطوا كل حاجة في بلاصتها. 89 كان الافتتاح الدستور، جاء المجتمع المدني نعرفوا هو السرى بعد 89. ولكن إن شاء الله كي تكون مبادرة مليحة كي تكون ماشي مليحة وماشي المجتمع المدني كامل تاع التطبيل والآخر باش نتفاهموا. أنت غير موجود. لو كان ماشي المجتمع المدني أنت اليوم ماكش هنا صافا. شوية نخليو كل حاجة في بلاصتها. لو كان ماشي المجتمع المدني نظم هذه أنت اليوم ما تجيش تتكلم الكلام هذا. خلي كل حاجة في بلاصتها. تفضل خويا وبعد الأخ. بسم الله الرحمن الرحيم. تحياتي واعترافي. C'est un hommage que je rends pleinement du bon cœur à notre avocate, plaideuse du droit algérien à l'échelle internationale. Avant de passer à notre أستاذ عباد ربي يحفظه، أعتبره إنساب، فهو نسخ من نسوغ الجزائر الذين حافظوا على النبتة الجزائرية في الذاكرة، فهو النسخ لذاكرة الذاكرة الوطنية والتاريخ الجزائري، له كل التقدير. أما سيدتي الأستاذة الدولية المحامية وفقك الله، لو والله أنا أعتقد بأن واجب علينا أن تكون هذه الهيئة مثل ما ينتظر فيها السيد محمد عباد، تكون كالأخطبوط له يدين من كل ناحية، وهذا في تحسيس المجتمع المدني. أنا من أبناء المجتمع المدني، ورئيسنا ومنبهنا للمجتمع المدني وصاحب الكلمة في المجتمع المدني سيد دكتور دلمي محمد طاهر، أعطى برهانه في الكلاب دي بان، وكان أعطى الملخص والحوصلة تاع العمل تاع كل الكفاح نتاع المجتمع المدني. المجتمع المدني موجود، وللأسف لن يجد مساعدة إلا الإرادة القوية مثل هذا النسخ. ستساب مسيو محمد عباد الذي برهن وكان في الريادة مثل ما قيل قبلي، فهو النسخ الذي يخضر في نبتة الجزائر ويسقيها يوميا في أبحاثه. فما علينا إلا أن نلاحظ برنامجه الذي سرده علينا منذ قليل، يصوتي منا طق هنا طق له إلى غير ذلك، كل مكان وزت بريزون.
Il est présent, ce monsieur. Je l'appuie et j'appuie الهيئة et je donnerai toutes mes capacités intellectuelles للهيئة هذه. السلام عليكم. كاين واحد الاخ تفضل عطيه بارك الله يسترك الاخوه من هنا وبعد معليش تفضل خويا تفضل. وراه شكون؟ حاولك اعطيه الميكرو حاولك ها قدامك ناديه. اللي فهم moi j'ai voulu parler قال لي تكملوا. قال لي هو اللي قال لي. ما درك يهضروا ما كاش ما خليه درك يهضروا. السلام عليكم. السلام. خليفة محمد ياسين رئيس جمعية الفنون الحضارية وناشط سياسي. أشكر مبادرة جمعية مشعل الشهيد وأشكر السيدة المحامية فاطمة الزهراء بن براهم على الدعوة. نحن كجمعية مستعدين أن نسهم في هذه المبادرة لأننا يعني للأسف الشديد التاريخ الجزائري سيما ما تعلق بجرائم المستعمر الفرنسي الغاشم، فرنسا المجرمة، فرنسا الاستعمارية المجرمة مغيبة على الساحة السياسية، ونحن نخوض معركة وعي من أجل تنوير الشباب بتلك الجرائم. مؤخرا فقط سمعنا عن جريمة حدثت، أول تجربة بيولوجية في التاريخ في مدينة الأغواط اللي سميت بعام الخلية، عام الخلية، والتي أسس شعراء الجزائريين يعني مرثيات حول هذه الجرائم ولم نسمع بها يعني للأسف الشديد إلى سنة 2019. أول تجربة بيولوجية في التاريخ كانت في مدينة الأغواط قتل من خلالها 4000 ساكن، جريمة إنسانية بشعة. وبالتالي نحن بحاجة إلى مثل هذه المبادرات، لأنه في فرنسا يسعون الآن إلى تمجيد الاستعمار عن طريق قوى الضغط، تمجيد الاستعمار، ويقولون أن الاستعمار إنما محاربة البربرية في دول إفريقيا. نحن لم نكن بربريين. قوى الضغط في فرنسا تسعى إلى التمجيد، ونحن بحول الله سنسعى إلى تجريم الاستعمار ولا نبحث عن الاعتداء. نسعى إلى تجريم هذا المستعمر الذي دمر الجزائر، وبإذن الله هذه المبادرة سنسهم بها. وأنا أقترح أن يكون العمل بالتوازي، يعني أن نعمل ورشات، ورشة لجمع البيانات، ورشة لتحليل البيانات، وورشة أخرى تجمع يعني ورشة يعني تكون فيها يعني أقسام مختلفة من القسم الحقوقي تعطى لهذه البيانات من أجل أن تعمل في مجالها، وورشة مهمة ربما غافلة عنها يعني فيها بعض، لا أرى هنا وجوه سينمائية أو وجوه فنية من أجل أن تعمل أعمالا فنية توجه للجماهير، يعني أعمال فنية توجه للجماهير. نوجه دعوات إلى المخرجين والمخرجين السينمائيين والمسرحيين من أجل أن يسهموا معنا في هذه المبادرة. بارك الله فيك، يعطيكم الصحة. الأخت الإخوة زوجها ثلاثة عنا ديالتي راكي دائما هي الشافة تاعنا. Si vous me permettez, je parle en français. Je suis fière que Madame Ben Barahem soit une Algérienne et j'aurais voulu que beaucoup plus de femmes fassent le même travail. À part ça, je voudrais dire qu'on a ras-le-bol du discours politique propagandiste contre la France. Vous parlez français, vous avez eu des documents en France, pourquoi ? Parce qu'on vous respecte, vous êtes instruite. Et il y a des Français qui vous ont aidé à récupérer des documents qui sont contre ces massacres, contre ces crimes contre l'humanité. Je pense qu'il faut laisser les Français régler leur compte avec leur France, avec leur pays de l'intérieur. Nous, on a beaucoup de projets ici en Algérie à l'intérieur. Je voudrais vous donner un exemple. Je suis enseignante universitaire. J'étais en France, à Paris, à la Sorbonne. Pour une petite bourse de 2 semaines, je devais chercher des documents pour mon travail. En sortant, terminant mon travail, j'ai vu qu'il y avait une plaque, il y avait une conférence sur ma spécialité. Je suis entrée, dès que les intervenants ont terminé, j'ai dit, je viens d'Algérie, je suis chercheur, etc. Est-ce que j'ai le droit de parler ? Ils m'ont donné le micro, j'ai parlé pendant 25 minutes. Et ils savaient que je venais d'Algérie. Personne ne m'a interrompu. Ils respectent les gens instruits. Pendant 25 minutes, quand j'ai terminé de parler, à propos du sujet, du thème, j'ai donné ma vue, mon opinion, etc., ma façon de voir les choses.
Quand j'ai terminé, ils ont clôturé la séance. J'ai parlé à ma place et à la place de tous les Français et personne ne m'a interrompu et ils ont applaudi. Donc je voudrais dire qu'il y a des Français qui sont contre les horreurs de leur pays et qui bataillent tous les jours. Et même avant du temps de la colonisation, il y a eu des Français ici. Fernand Yvetot était juif, il a été guillotiné par la France. Maurice Audin était communiste et avant, dans l'enfance, il était chrétien. Il a été torturé, on ne sait même plus pas où il est enterré, etc., etc. Beaucoup d'étrangers de toutes les nationalités, en particulier français, qui ont lutté pour l'indépendance de l'Algérie. Maurice Audin était enseignant à l'université, il n'avait aucune raison d'entrer dans un conflit qui n'était pas le sien. Il faisait partie de la classe privilégiée. Il est mort pour ses idées, pour ses principes, pour le principe d'indépendance de l'Algérie et des peuples opprimés. Et je pense qu'il faut insister là-dessus. Vous faites un travail exceptionnel, mais il y a des Français de l'intérieur de la France qui vous apportent des informations, des documents, etc. etc. D'où vient-elle? C'est justement Non, je ne veux pas polémiquer. Nous l'avons, modestement, j'ai été parmi les premiers à faire connaître leur engagement et leur mémoire et défendre leur mémoire. Il ne s'agit pas des Français. Voilà, on n'a plus le temps de haïr la France, on doit bâtir notre pays. S'il vous plaît, مفضلكم خلاص سي مرداسي. Non, s'il vous plaît. لا شوف احنا دائما نخرجوا شوف خويا شوف بالعقل شوف بعد الاخر ما نافونسيوش دائما ما نافونسيوش هكذا عندنا لا سامح لي سامح لي شوف اذا كان جينا اليوم باه نافونسيو ماشي بهذه الطريقه يا اخي أنا شاطر زوج جمعيات، الجمعية اللي طرحت تاع الإرشاد والإصلاح والأخ الكريم تاع الجمعية ثاني اللي لازم نختموا بالاقتراحات. تفضلي نادية، تفضل سي محمد وتختم. شكرا. كلمة صغيرة وما نطولش. نشكركم سي عباد، احنا رانا في دارنا ونعرفوك ونشكروا المجاهد على كل حال. والسيدة بن براهم الشيء اللي نحبوا فيها اللي عاطيه اهميه من بكري للمجتمع المدني، كل ما ندقدق على بابها نلقاها تحلي الباب. واليوم تلاقينا في هذا كما نقول لك الذكرى العظيمه وبحضوركم كاملين. ماذا بينا نقولوا الكلمه الفكره هذه نتاع المجتمع المدني. المجتمع المدني اللي اكزيست رانا في التيغا، وين يقولوا لنا رانا واجدين على بلادنا على وطننا. سيدي المي خدا الكلمه وهضر على المجتمع المدني، نأيدوا هذه الفكره ورانا معاك سي عباد ورانا معاك مدام بن براهم. والغاشي كاين والله غير كاين، الشعب تاعنا غير تقولوا على البلاد على الوطن الى لا. ميرسي. بارك الله فيك. تفضل سي محمد ثم نخليو اختنا تاع الارشاد والاصلاح. لا شكرا شكرا رئيس جمعيه مشعل الشهيد. الشكر. شكرا السيدة المحامية المحترمة. المنظمات راح دير لنا الاخر. هكذا هدرنا كيفاش تخدم يا اخي ويهدر السيد. اعطينا كيفاش نخدم. كفرت والله يا حسن انت. جوستومون معليش حنا مانيش راح نحكي، لكن نحبوا نعرفوا الهيئه هذه كيف ننظموها. هكذا هذه النقطه الاولى. عمليه تحسيسيه سي نورمال كمسمى مدني رانا نخدموا بها انا واختنا ناديه وعده جمعيات راهم معنا، لكن هل مطلوب منا نجيبوا اشخاص اللي عاشوا الحدث او وثائق تثبت الامور هذه؟ هذا ما كان. السلام عليكم. سي محمد. اولا شكرا السيد عباد محمد على هذه المبادره الجيده، وتحيه مفعمه ايضا بتحيه مفعمه باسماء عبارات التقدير والاحترام السيده فاطمه زهر بن براهم محاميه في هذا المجال. ونبارك بالهيئه هذه اللي راح تخلق، اللي راح المولود الجديد نتاع هذه
الاخر. اولا نتفقوا على التسميه تاع هذه الهيئه والاعضاء التاسيسيين من المجتمع المدني والجمعيات الى اخره، وماذا بنا تحدد لنا التاريخ اللي وين يكون التاسيس تاع هذه الهيئه. شكرا. بارك الله فيك. الاخت الاصلاح والارشاد عندها اقتراح به من اعطي لها الاخت. شكرا. انا نشاطر الاستاذ انه نكونوا عمليين اكثر. نشاطر الشاب اللي قال اننا نديروا ورشات او هيئات في الورشه اللي هي الورشه الصحيه، الورشه القانونيه، الورشه الاجتماعيه. الورشه الاجتماعيه مهمه جدا. لماذا؟ لانه هذه الفئه الهشة دوكا تنتظر منا كما ذكرت الاستاذه الحالات اللي مرت الحصه في التلفزه ان الفئه الهشة هذه راهي بين قوسين راهي تسوفر، راهي تعاني. نحملوا الهم الاجتماعي من مؤونات. احنا مثلا كجمعيه مستعدين نوفروا الكراسي، المؤونات الغذائيه، الحفاضات الى غير ذلك. يعني هذه الهيئه او الورشه تقدر تبدا العمل قبل الاعلان، يعني تبدا عملها. ممكن ندو الشيء اللي راه واجد دوك نوصلوه لهاد الناس، نقول لهم باللي رانا متواجدين كمجتمع مدني، رانا هنا ومتواجدين بهذه الخطوه. كاين نقطه اخرى حبيت نتكلمها، التاريخ اللي ذكرته الاستاذه، قضيه الحملات الثلاث اللي دارتها فرنسا في ركان، سماتها لو نرجعوا للتاريخ سماتها اليربوع الازرق واليربوع الابيض واليربوع الاحمر. هذو الوان علم فرنسا. انا نقول لهم المجتمع المدني الاخضر والابيض والاحمر موجود ونعلنه من الان. وشكرا. الله يا اختي بارك الله فيك، لانك كنت عمليه وهذا هو الشيء المفيد. انا نقول لكم حاجه واحده فقط. المؤسسه او الهيئه عندنا السيده بن براهم وسيدي المي، هذو كمنسقين ورئيسه ومنسق. تقعد الاخت الكريمه، انا مع الاقتراح العملي، لازم نكونوا عمليين. وانا معك مع تحضير اول قافله عشيه رمضان ان شاء الله، يعني قبل رمضان. يعني رمضان راح يكون في 24 ابريل اذا حيانا ربي، قبل يعني في 15 ابريل 16 ابريل ناخذوا حاجه رمزيه، وتكون اول عمل ميداني في الجانب الاجتماعي فيما يخص هذا العمل هذا. ومن الان يعني الجانب الاجتماعي اختي العزيزه رانا قدام الجميع، راكي انت المسؤوله تاعنا، احنا رانا موظفين فيها. هذه باش هذا الجانب الاجتماعي تاع الهيئه، راكي جمعيه الاصلاح والارشاد نسقي معاه من حبيتي، لان الشيء اللي يهمنا وش هي العمل الميداني. ما كان لا رئيس لا مرؤوس لا والو، المجتمع المدني كلش تطوع. احنا انا زيد نقول حاجه، احنا في الاسبوع الثقافي والتاريخي ال20 نتحدى اي واحد اذا دينا سنتيم من عند الحكومه ولا الدوله الجزائريه، كله تطوع. ونجو الصباح في البيس ونكملوا درك نروحوا في الحافله عادي، ما يعقدنا حتى واحد. باسكو كاين كلام. المهم الشيء اللي نتمناه ان شاء الله نكونوا عمليين. اختنا بن براهم رانا اليوم شويه روطار، احنا مال 2012 ملتزمين رابيدمون. قافله سميوها قافله ركان وضحايا التفجيرات النوويه، باش ما نخليوش غير في ركان، نوسعوها. هذه هي التسميه نتاع لا كارافان تاع المساعدات اكسيتيرا القافله. دونك نرجع لا ريبونس نتاع في 78 كانوا التجارب لي زيكسبيريونس شيميك، وفعلا كانوا كما قال لكم الاستاذ وكما قلنا لكم كان اتفاق ما بين فرنسا والجزائر. هذا ملف من بعد نرجعوا عليه. وي داكور مي سي با نوت سوجي، ماهوش الموضوع نتاعنا، رايحين نديروا موضوع على هذا. مانتونا كما قالوا لك المجتمع المدني، شوف المجتمع المدني كي يصيب ناس صحاح وناس نزهه وناس يحبوا مصلحه البلاد يوقفوا معاه، كي يصيبوا ناس انتهازيون هذاك كل واحد يتعوج. وان شاء الله منا والفوق. مانتونون جيربواز، نكمل لكم جيربواز. ما معنى جيربواز؟ سي لو ديرني بوين. لا جيربواز هذه سي ان بوتي رونجور اللي هو لو سيمبول دو لا فرانس كولونيال، هو لو سيمبول دو لا فرانس كولونيال. Donc les gerboises, ça veut dire que la France coloniale existe en Algérie et le nom des expériences c'est la gerboise. شكرا. بارك الله فيك. سيدي نختم لنا العمل باش طبعا حاجه واحده.
نكونوا عمليين في الميدان. هذا واش احنا باش نكونوا عمليين نطلب من الاخوان يعني بالاذن من السيده رئيس الاخي الهيئه. طبعا احنا رانا تحت اشراف الجمعيه مشعل الشهيد باش نكونوا واقعيين. حتى من الناحيه القانونيه ما فيش اشكال، رانا يعني تابعين للامتداد للجمعيه، ما فيش اشكال، ما فيش اشكال. ولكن حتى نكون يعني عمل جاد وهادف وواعي مثل ما تفضلوا الاخوان. ماذا بينا الاخوان يعني يخليونا الاسم واللقب والمنظمه ورقم الهاتف، وفي الايام المقبله في اول يعني نديروا في الايام المقبله نديروا اول اجتماع بناء باش نتلاقاو باش نرسموا الخطه ونرسموا المنهجيه ونرسموا طريقه العمل اللي لازم نشوف فيها. دونك قبل الاخوان ما يروحوا نديروا يخلون الاسم واللقب والمنظمه ورقم الهاتف. ربي يحفظك. اذا يعطيكم الصحه، الجلسه مرفوعه، خليوا العمل الميداني الان. يعطيكم الصحه، بارك الله فيكم. ديروا صوره جماعيه، ديروا صوره جماعيه.